آج کے اس پروگرام کا آغاز تلاوت کلام پاک سے ہو چکا. تلاوت فرما رہے تھے استاذ القرآن جناب قاری عبد المنان صاحب. تلاوت کلام پاک سے ہمارے دلوں کو محظوظ فرما رہے تھے. ہم خطائیں کم نہیں کرتے, وہ عطائیں کم نہیں کرتا. ذرا محبت سے کہہ دیں سبحان اللہ, سنی بن کے محبت سے کہیں سبحان اللہ. ہم خطائیں کم نہیں کرتے, وہ عطائیں کم نہیں کرتا. سمجھ میں یہ نہیں آتا وہ اتنا مہربان کیوں ہے, سمجھ میں یہ نہیں آتا وہ اتنا مہربان کیوں ہے. سکوت حرف کو اذن بیان دیتا ہے, سکوت حرف کو اذن بیان دیتا ہے, سکوت حرف کو اذن بیان دیتا ہے. وہ دشت فکر میں اب بھی اذان دیتا ہے. محبت سے کہیں سبحان اللہ. سکوت حرف میں اذن بیان دیتا ہے, سکوت حرف کو اذن بیان دیتا ہے. وہ دشت فکر میں اب بھی اذان دیتا ہے. سیاہ شب کی ہتیلی پہ کاڑھ کر جگنو, وہ رہ رگوں کو سحر کا نشان دیتا ہے. کبھی جو مجھ سے الجھتا ہے دوپہر کا عذاب, وہ میرے سر پہ کرم اپنا تان دیتا ہے. میں حرف و سوز کی خیرات اسی سے مانگتا ہوں, جو پتھروں کو بھی رزق زبان دیتا ہے. میں حرف و سوز کی خیرات اسی سے مانگتا ہوں, جو پتھروں کو بھی رزق زبان دیتا ہے. میرا سخی میرے ہر شعر کے عوض مجھے بہشت بری میں مکان دیتا ہے. میرا سخی مجھے ہر شعر کے عوض مجھے بہشت بری میں مکان دیتا ہے. میں بھی آپ حضرات کے سامنے نعتیہ کلام پیش کرنے کے لیے دعوت سناخان رسول جناب محترم امان اللہ صاحب کو کہ وہ مائک پہ تشریف لائیں اور بارگاہ رسالت میں اپنی حاضری پیش کریں. تشریف لاتے ہیں سناخان رسول محترم جناب امان اللہ صاحب. سنا گو پتا پتا ہے, خدا یا دم بدم تیرا یہ زمین و آسمان تیرے, یہ موجود و عدم تیرا. جو اس دنیا میں تیرا کھا کر تیرے شکوے کریں یا رب, تعجب ہے کہ ان پر بھی رہے لطف کرم تیرا. اور زبان پر مومنوں کے جب بھی ذکر تاجدار آئے تو لازم ہے کہ ان کے بعد ذکر چار یار آئے. دل دل بن حبدار نبی دے یار دا, دل دل بن حبدار نبی دے یار دا, دل دل بن حبدار نبی دے یار دا. نہیں تے کل ارمان کرے سے اپنا بہو نقصان کرے سے, اج بھی وقت پھڑ لے لڑ سردار دا, اج بھی وقت پھڑ لے لڑ سردار دا. دل دل بن حبدار نبی دے یار دا, دل دل بن حبدار نبی دے یار دا.
ਜਿਹੜਿਆਂ ਇਹਸਾਨ ਮੇਰੇ ਤੇ ਉਹ ਮੈਂ ਆਪ ਲਾਈ ਵੈਂਦਾ। ਜਿਹੜੇ ਹਨ ਇਹਸਾਨ ਮੇਰੇ ਤੇ ਉਹ ਮੈਂ ਆਪ ਲਾਈ ਵੈਂਦਾ। ਬੂਬ ਕਰਦਾ ਕਰਦਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਮੇ ਤੇਰੇ ਲਈ ਵੈਂਦਾ। ਬੂਬ ਕਰਦਾ ਕਰਦਾ ਮੌਲਾ ਜ਼ਿੰਮੇ ਤੇਰੇ ਲਈ ਵੈਂਦਾ। ਹਸ਼ਰ ਦੇ ਦਿਨ ਤੱਕ ਹੋ ਸੀ ਰੰਗ ਮਜ਼ਾਰਾਂ ਦਾ ਅਜੇ ਕੀ ਆਵਾਜ ਸਿੱਧੀ ਜਿਬਰੀਲ ਨਾਲੋ ਤੇ ਜਲੜ ਮਹਿਬੂਬ ਦਾ ਛੋੜਿਆ ਨਹੀਂ। ਉਹ ਜਿਬਰੀਲ ਗਿਆ ਰੁਕ ਸਿਦਰਾ ਤੇ ਇਸ ਗਾਰ ਦੇ ਵਿੱਚ ਦਿਲ ਤੋੜਿਆ ਨਹੀਂ। ਤੇ ਤੂਣੇ ਜ਼ਾਲਿਮ ਨਾਂਗ ਨੇ ਜੰਗ ਮਾਰਾ ਇਸ ਪੈਰ ਨੂੰ ਜ਼ਰਾ ਵੀ ਮਰੋੜਿਆ ਨਹੀਂ। ਉਹ ਕੀਤਾ ਨਾਂਗ ਦੀਦਾਰ ਬੇਤਾਬ ਤਾਹਿਰ ਮੁਖ ਯਾਰ ਤੇ ਮੁਖ ਕੁਲ ਮੋੜਿਆ ਨਹੀਂ। ਇਓ ਏ ਸਰਦਾਰ ਆ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਆਪ ਮੁਹਾਰੀ ਏ। ਇਓ ਏ ਸਰਦਾਰ ਆ ਸਾਡਾ ਜਿਹੜਾ ਆਪ ਮੁਹਾਰੀ ਏ। ਉਹ ਨੌਕਰ ਇਸ ਦੇ ਦਰ ਦਾ ਜੈਂਦੀ ਪੀਠ ਸਵਾਰੀ ਏ। ਇਸ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਚਾਬੀਆਂ ਦੇ ਸਾਂ ਇਸ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਚਾਬੀਆਂ ਦੇ ਸਾਂ ਨਾਲ ਆਪਣਾ ਪੀਰ ਮਨੇ ਸਾਂ ਵੇਖ ਨਸਾਫ ਇਸਲਾਮ ਦੀਆਂ ਰਵਾਰਾਂ ਦਾ ਦਿਲ ਦਿਲ ਬਣ ਉਬਦਾਰ ਨਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ ਦਿਲ ਦਿਲ ਬਣ ਉਬਦਾਰ ਨਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦਾ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ।